دی شاپ لڳی پئی ہے۔ ایندی فروٹ، اے فروٹ نہیں آہدا۔ میݙے واسطے فروٹ تے سبزی کھڑی ہے تے اے لڳی پئی ہے، مطلب ہے پرچون دی دکان ہے، ماشاءاللہ ٻہوں سوہݨی، مطلب ہے بھری ہوئی، سیرے وی ٹنگے کھڑن وچ۔ میں تے نال نمی نکال سڳدا، میں او ݙیندا کائنی ہیں وجہ کنے۔ تے باقی میں درزی دی دکان وی لڳی پئی ہے ماشاءاللہ۔ اے گراسی پلاٹ دے سامݨے پھل وی تھئے کھڑن ٻہوں سارے چنڳے سوہݨے، تہاکوں ݙسدے پئے ہوسن، او سامݨے ݙسدے پئے ہوسن تساں۔ ملدے پئے ہو بہترین، ماشاءاللہ۔ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، آپ لوگ امید کرتا ہوں کہ ٹھیک ٹھاک ہوں گے۔ تو آج کا ولاگ ہے جو بڑا ہی مزیدار ہونے والا ہے۔ میرے چینل کو جلد توں جلد سبسکرائب کر لیں، بیل آئیکن گھنٹی دبا دیں تاکہ آپ تک جو بھی ویڈیو بنائیں پہنچ سکے۔ میرا نام ہے محمد عصمت، آپ لوگ دیکھ رہے ہیں یوٹیوب چینل سبزی والا 303۔ اللہ سے میرا یہ جو جموں ہے، آپ لوگوں نے پہلے بھی 6 مہینے بعد دیکھ رہے ہیں انہیں، اور یہ پھل بھی رہا ہے۔ یہ دیکھو ادھر سے، یہ دیکھو، واؤ، واؤ، اور بھی ہے، اور بھی ہے، ادھر دیکھو، ادھر بھی دیکھو، اور بھی پھل رہا ہے ماشاءاللہ سے۔ ہاں؟ ہاں؟ کھیتی کرݨا پئی۔ جی واہ، تماخوں نے کے رکھیا پئے ہیں۔ کھاݙ ہی بݨی پئی ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیویں پیا توں، جیویں مجو، جیویں۔ میرا سوہݨا مجو۔ کیا کرݨا تھی تاں؟ میرا سوہݨا مجو۔ ہݨ ویندے پئے آں اساں پمپ پٹرول تے، تہاکوں ݙکھلیناں جو ٻہوں سارا ہک گراسی پلاٹ ماشاءاللہ ٻہوں سارا وی چنڳا ہے تے گاݙی تے تیار تھی ڳئے تے میرا جیڑھا ہے نا نکا جیہا بھرا مکال ہے ملے ہوئے ٻیٹھے دیا۔ ویور میں جیڑھا نا پمپ تے ویندا پیا، پمپ سامݨے وے ماشاءاللہ نا ٻہوں سارا وی سوہݨا پمپ ہے ماشاءاللہ، تہاکوں ݙکھلیندا پیا۔ مسجد وی بݨی کھڑی ہے، ٻہوں ساری سوہݨی مسجد ماشاءاللہ، سبحان اللہ، اللہ دے حکم نال۔ تے ماشاءاللہ ٻہوں سارے وی بندے نماز شماز پڑھدن تے گراسی پلاٹ وی ہے پیا ٻہوں سارا چنڳا۔ اے پمپ پٹرول تے پہنچ ڳئے ہیں اساں۔ اے ݙیکھو، اے منشی ٻیٹھے جا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہی، فٹ ہی، تکڑا ہی، خیر ہے، بہترین ہی۔ اللہ نال تہاکوں مسجد ݙسدی پئی ہوسی، ٻہوں ساری وی سوہݨی، ماشاءاللہ، سبحان اللہ۔ تے گراسی پلاٹ وی ہے پیا، پمپ ٻہوں سارا مشہور ہے، دستی پمپ ہے، دستی نہیں وے، مُل گھن ڳئے نا۔ کیڑھا پمپ ہے ہݨ اے؟ جوگیاݨی فلنگ سٹیشن۔ میݙو تاڑ تے آکھ نا۔ کیا آکھݨے؟ کیڑھا ہے؟ جوگیاݨی فلنگ سٹیشن۔ اچھا۔ اے سبحان اللہ نال اے ݙیکھو، اے ٻہوں سارا وی چنڳا پمپ ہے۔ میں جیڑھا نا اتھاں پہنچ چکیا تے اے ݙیکھو، اے چیک کرو، ایندا ویو چیک کرو، ٻہوں سارا وی سوہݨا ماشاءاللہ۔ او ماشاءاللہ وی لکھیا کھڑے، ٻہوں سارا وی چنڳا لڳدا کھڑے ماشاءاللہ، سبحان اللہ۔ ٻہوں وی چنڳا پمپ ہے ماشاءاللہ۔ تے اے پہلے وی اتھاں کائنا ہا، چھوٹا جیہا مطلب ہے پمپ ہا، اتھاں جیڑھا نا کینے دے اُتے وچیندے ہن، ٻہوں سارا وی مطلب ہے پھٹیا پراݨا، گندا پراݨا مطلب ہے پمپ ہا اتھاں ہی جاتے۔ میکوں پتہ لڳے کہ اتھاں جیڑھا نا اساں آپ مطلب کرکٹ کھیݙدے ہاسے اتھیں ہی پمپ دے اُتے اتھاں ہی۔ تے ہݨ اے جیڑھا نا اے پمپ بݨ کے ٻہوں سارا وی چنڳا تھی ڳئے ویورز۔ امید کریناں کہ اے پمپ ماشاءاللہ ٻہوں سارا وی چنڳا لڳا ہوسی۔ میں جیڑھا ہے نا میں آکھے کیوں نہ اساں اڄ نویں جاہ تے تہاکوں ولاگ ݙکھالوں، ولاگ کرݨ آیا، میں آکھے ٻہوں سارا وی چنڳا لڳسی انشاءاللہ۔ دی شاپ لڳی پئی ہے۔ ایندی فروٹ، اے فروٹ نہیں آہدا۔ میݙے واسطے فروٹ تے سبزی کھڑی ہے تے اے لڳی پئی ہے، مطلب ہے پرچون دی دکان ہے، ماشاءاللہ ٻہوں سوہݨی، مطلب ہے بھری ہوئی، سیرے وی ٹنگے کھڑن وچ۔ میں تے نال نمی نکال سڳدا، میں او ݙیندا کائنی ہیں وجہ کنے۔ تے باقی میں درزی دی دکان وی لڳی پئی ہے ماشاءاللہ۔ اے گراسی پلاٹ دے سامݨے پھل وی تھئے کھڑن ٻہوں سارے چنڳے سوہݨے، تہاکوں ݙسدے پئے ہوسن، او سامݨے ݙسدے پئے ہوسن تساں۔ ملدے پئے ہو بہترین، ماشاءاللہ۔ درزی دو ٻہوں ساری سوہݨی، مطلب اے ݙیکھو، سبحان اللہ، سبحان اللہ۔ ٻہوں سارا وی گراسی پلاٹ ہے، ٻہوں سارا وی چنڳا، سبحان اللہ۔ اے ݙیکھو ویور، تساں ݙیہدے پئے ہوسو، ٻہوں سارا وی چنڳا، مطلب اتھاں بندے، مطلب ٻہندن، انجوائے کریندن، ماشاءاللہ۔ ٻہوں سارا اے امرود دا ٻوٹا وی تھیا کھڑے، بہترین۔ اے درزی کنے پہنچ ڳئے، درزی ٻیٹھے جا، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھرا؟ ٹھیک ہی، فٹ ہی، تکڑا ہی، خیر ہے؟ بہترین، شکر اللہ دا، مزے اچ۔ اچھا، کپڑے کوئی دور لئی پئے ہیں، ولوڑی پئے، کپڑے ٻہوں سارے رکھی پئے ہیں۔ چکی میں بڑا کم کوں کیا کروں، حالات خراب ہیں، عید آ ڳئی، ہݨ گاہک بھڑدن کم چڑھیا لاتے۔ اچھا، گاہک بھڑدے ہوسن صاحب، ظاہر ہے اللہ دا بندہ۔ مطلب اے ݙیکھو، اے ویو ٻہوں سارا چنڳا ہے، ماشاءاللہ ٻہوں سارا سوہݨا لڳدا پیا۔ سبزی جو حالی چھٹی کر رہے ہیں، لہٰذا میں آکھے کیوں نہ میں ذرا ایک ریسٹ ہی کراں، ٻہہ وی ونڄاں، تھوڑا جیہا سکون ہی کر گھناں۔ سارا ݙینہہ سبزی تے سبزی تے سبزی تے سبزی وکاؤ، سبزی وکاؤ، سبزی وکاؤ، سبزی فروٹ وکاؤ، سبزی۔ چیتا وی پھر ڳیا۔ مزے دی ڳالھ ٻئی ہے، میں عید والے ݙینہہ سبزی دا پھٹا کینا کھلیساں، بس چھوڑ ݙے۔ توں کیا ہے وے درزی دا پچھوں لڳا ودی ہیں؟ اے درزی میرا سوتر ہے۔ اچھا۔ کپڑے نہیں سی ݙیندا، میں ایں واسطے اے پکڑے بیٹھا ہاں۔ نہ کر۔ میں اڄ انہاں کپڑے سی ݙیساں۔ نہ کر۔ کپڑے کیوں نہیں سی ݙیندا تیکوں اللہ دا بندہ؟ سی ݙے یار۔ حالات خراب ہیں یار، سلائی کرنا سب نہیں کرنا۔ اچھا، سلائی نہیں ݙیندے۔ ہیں، سلائی نہیں ݙیندے۔ چار جوڑے چا ݙیو، 5000 ݙتے، چار تھوڑا ہے، 2000 ٻیا ݙیو۔ امان۔ اے تو لٹی پڑے۔ میں ہی کر لینا، حالات خراب ہیں۔ ہل، ہل۔ اچھا ویور، ہݨ جیڑھا نا ٻہوں سارا وی ٹائم گزر ڳیا، میں ویندا پیاں سبزی تے، بھرا کٹیسی تے تاں آیا میں چکر شکر لاوݨ۔ تے باقی اے جیڑھا نا پمپ ہی تہاکوں ݙکھال ݙتا میں، پمپ ہی ٻہوں سارا سوہݨا ماشاءاللہ چنڳا ہے۔ ولاگ دا پیا کروں اینڈ، اڳلے ولاگ تے ملسوں۔ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔